हम हैं हुफ़ाज़ियन सरशार, हम हुफ़ाज़ियन सरशार। السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا وسهلا بك. مرحبا بك. من معي على الهاتف لو سمحت؟ أنا مدير الصيف من شركة المثلجات التي يعمل فيها أخوك. تفضل، ماذا تريد سيدي الكريم؟ هل خالد هناك؟ لا، خرج قبل قليل. أين ذهب؟ ذهب إلى السوق. هل عنده هاتف محمول؟ نعم يا سيدي. أريد الاتصال به. تفضل سجل من فضلك. 033 033 41 05 7 14 05 7 6 8 9. 6 8 9. شكرا جزيلا للمساعدة. مع السلامة. لا شكر على واجب. مع السلامة.